مسجد وابر حجت خدا بسم اللہ الرحمن الرحیم یا رحمان و یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم یا رحمان و یا رحیم بے حق بسم اللہ صلى على محمد آل محمد وعجل الہی ذکر پاک قبول فرما اللہ حاضرین دے گناہ معاف فرما بقیت اللہ دجلدی ظہور فرما سیرتن صورتن عملن کردار اس قابل بناویں امام دی زیارت تو مشر سیداد زخمی پہلو دواستی ان آزادارانو کہیں کمینے دا محتاج نک میرا مالک بی آصف دی زندگی دراز فرما چھوڑن دی عظمت دواستی آواز کلام عزت آبروج اضافہ فرما سارے دن دی محنت کوشش کاوش اللہ اپنی بارگاہ وچ عبادت شمار فرماوے بیمار دی بیماری دا واسطہ جن دی بیماری دا نام ہے غیرت او بندہ امیر ہے جڑا حاضر ہے سطر بھی سنی ہے بھی نہیں کر سکیا میں اس بیمار دی بیماری دا نام چھائے جندہ شام جگر کھا گئی جے مدماشن دے حجوم اچ بغیر برکے دے ما بہ بہ کے ٹر دی رچی اللہ جتھے کوئی شبیر دا ماتمی وسدے دنیا دے کسے کون اچ آبادے بیمار مالک صحت دی دولت عطا فرما ماد پیار دا واسطے ہی جڑی شبیر دی شہادت دے بعد نہ چھانت بیٹھ نہ ٹھنڈا پانی پیتا زندگی مک گئی جڑا دھوپ تو اٹھی چھانت آئی اجیں تیری ہائے نہیں تھی تجیں دی آدھ دولت کربلا رہ گئی آدھ دولت شام رہ گئی ایک وین کرے آتے آکھیا سیدہ نال سانگے مک گئے ایمیں سمجھے سان خالی جھولی آئی ہیں خالی ولی ویندیاں جنہاں کو اتنی عمر دراز فرما جنہاں کو ننی لیتے ماتمی پتر عطا فرما سادات دے ویڑے وسن غم نیاں پھوڑیاں مکھن وارث دا ظہور ہوئے بین براد پلوں بنے قاسم دی اماں قاسم کو شیرے پاوے آنکھی کر آمین جڑے جندرے لگن او لہ پون گناہگار ہیں تو کریم محتاج دعا ہیں سر خالی ہاتھ واپس خالی نہ لوٹ بے شبیر دی مالک زندگی دراز فرما نال خاندان دے آباد فرما ازاداری نسلن تک جاری و ساری فرما شرین دعائین و شرف قبولیت عطا فرما اللہم صلی علی محمد علی محمد و عجل بسم اللہ بسم اللہ قبول اس ویلے تک ذکر حسین جاری ہے پہلے قبول ہوندے ود پھوڑی وچ دیئے غریب اون ویلے صدائس جلے عباس آکھے نا نوکر دا سلام ہوئی اکبر لتھے غریب نہیں سدوایا دعا کرے حسن دا یتیم جیندہ ہاں گھوڑے بھج گئے
غریب نہیں سنوایا جیڑے ویلے عباس آکھے نا جو نوکر دا سلام ہوئی کمر تے ہاتھ رکھیا دا ہن میں غریب کوئی تلانی مجلس نہیں کوئی ذاکری نہیں منوا گدا گریے جے تک ساہن بھین بھراواں دی نوکری کوئی موتبری کون وڈا کون چھوٹا افضل ذات جکو سلام ہے او سید دی ٹکے دی حیثیت نہیں نسبت نال پیارے جو حسین دے مددہ ہیں صدق تھی ونیا یہ جے ویلے تڈا باہاں ایک کسے ذاکر مولوی بانی تک وہ اجر نہیں دے ونا اجر دے ونی محمد دی دھی میں قبر حسین تے کھڑا کھڑی راسی جنت دے در تے محمد دی دھی اکس میرا اللہ میں اتنے تک جنت نویسا جتنے دائی میرے حسین دے رومن تو حیران باہیں تو منت نہیں حاضر ہویا تو ہے ضرور تھی سی میں لمبی تفصیل اچ وجنے نہیں چاہندا اسے مضمون کو ٹوڑا تو بڑا تھلانی ہے اتھائی مقاماں تو منٹاں دی بات ہے بازو کٹیج گئے ہر کوئی مریندا ہے کلا مریندا ودے تیری جوانی دی قسم ہے شبیر لہدا کھڑے کمر تے ہاتھ رکھ کے حسین آدا کھڑے اوکھا ودا لاندا ہے میں ایک وین پڑھنا وہ بھی بزرگاں دی کلم دل مجال ہے میری مجال ہے میری جیڑی ذاکری دا میں قائل ہاں نا وہ تیری ہانج تہائے ہو گئی میں اسے ذاکری دا قائل ہاں جیڑی کلیجے چو آئے تھے اکھی چو ہانج لڑ پئی جوانی نصیب ہوئے جواناؤ مر جواہا میں سترہ نہ پڑھا کیسے سونے یہاں سو آگئے الحمدللہ سردار جی جلے شبیر آکھا نا جو اوکھا ودل آنے اے ہارکیں سنیں کوئی تا بیٹھے جڑا مجلسی چھے جی میں چار سال آن دی دھی سنیں نا اے میں کہیں نہیں سنا قریب آکے ہتھ بن کے دے بابا کون اوکھا ودل آنے اللہ مان جوانی نصیب ہوئی الحمدللہ بسم اللہ کرام بابا بابا میں نے لکھا ہے او بسم اللہ بابا کون اوکھا ودل آنے ویرون غریب آدھے تھوڑے پردے بڑا منا لا اے میں ہاتھ بدی کھڑا شبیر دے سانگے تیرا مہمانا مسائب بے نیازی نہ کیتی کر اور اکت جبر کی تکر اے نہیں جو میرے واسطے کوئی پڑے چھوٹا بڑا کوشش کیتی کر ہنج پنی کر جلے اکھنا کون اوکھا ودل آندے غریب آدھے تھوڑے پردے بنا منا لا تھوڑے پانی بھرنا لا جیڑا حاضر نہیں مذر اوندی ہے نہیں تھی تھڑا سا بار کیا دیے میرا چاچا واہ جوانی ہوئی سبحان اللہ سبحان اللہ میڈا چاچا غریب آدھے چھڑا سا برس تحت بن کے دی منت لا بابا ایک دفعہ میں کو چاچا دکھا میں بالکل قریب آدھے شبیر آدھے پرے نہ کھڑ نیڑیا تی برداشت نہ کرے سے شبیر دی دی تر تر بابے دی چہرے دو دیکھے دی دی تتیں صابر دیا میں صبر کرے سا میں برداشت کرے سا ایک دفعہ میں چاچا غریب آدھے دی آئیے شبیر انچ ہے کوئی تو بیٹھے اس ویلے رات دے اے ان حسین ہتھاں تے بلند کی تے پیس نگاہ بازو کلم ہر کوئی مرین دے تے ہر کوئی بتا دے مارو انہ دے مان مک گئے
او تیری جوانی دی قسم اے سونی ہائے کیتی اے ہر کوئی ودا دے مارو ہن آلیا دا برکا سوکھا لاسی صدکے دعا مل گئی مل گئی دعا الحمدللہ بسم اللہ دے ثواب ہوئے آغا نسیم صاحب لاہور والے اپڑ دے رہنے ہیں جلے شبیر دھی کچھ ہے نا تے ان کی تس بلند اس سطر انہوں دیئے خدا گواہ مجلس مک گئی تیرے کلیجے جو ہے نہ دیوے مقدر دی بات ہے انہاں سطر پڑی ہے چھیکڑی مرتبہ دھی چاچے کو ڈٹھا ہے تے چاچے دھی کو ڈٹھا ہے نہ وات چاچے ڈٹھا ہے نوات دھیر اٹھائے او دریاتن آباد رہیں آباد رہیں ہائے کریں نسل آباد ہونی او دریاتن والا او زیور پاک شام چھر گئی او منت سمگیا او کو شام دا زندان کھاگی بس اتھائیں وینے او تسی سن لو انہا لوگاں دا لکھا ہویا جیڑے مسلح تے بے کے لکھ دے ہیں موہر لگ دی ہے وند پڑ راج رنی حسین دی دھی پیو دے پاس رے کہہ دے بابا میں چاچے نال کوئی گل کر دیاں غریب آدھے بول کے آکھنا چاہی ایو جیاں دکھا وین کی دے میرا دیکھ تیری جوانی دی قسمیں کربلا دی نگری حلی پتھر دا کلے جائی تہائے نہ کریں چاچے دھرے کے بازو کلم لے کے وین کر کے آدھی کھڑیے ہی گواری خیمے آچا آباد رہیں آباد رہیں ایک واری خیمے آجا آباد رہیں آباد رہیں اے حق آئی مجلس سنن دے حق آئی ایک واری خیمے آجا چاچا آباد رہیں رو رو کے پیا دیئے سادہ کوئی نہیں تین سوا او بندہ میرے سر جھکا کر کے نلونا کار مہتے چادر تے رمال دے کے نلونا کار نالالے بندے نو گواہ بنا جی مجالے میں تے رنو کرا وین پڑے اوکین بھائی محمد زین شاہ جی دعا کرے میں پڑ گی نازادار سن گھنے جلے ڈٹائیں پازو کلمائیں ہر کوئی مرے گا وین کر کے پیان دی علم والا چاچا دی پیان دی پانی نہیں دیں دے شرم آن دی ایتا ہے نہ کریں الحمدللہ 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 کیا روحانیت جوانی نصیب ہوئی رو رو کے پیا دیئے پانی نہیں دیں دے تاؤ جانے اسمنی رب دی رضا ہے امیر ہائیو بندہ تیر آباد رہویں سینہ دکھ دائی تم آتم نہ کار زندگی ہوئی روان دی منت نہیں دیکھتا میں دو حاضر دبائے حسین دی دھی دوین ممبر دی قسم میں ایگو جی آوین کیتا ہے شہیدہ دی اللہ شتر پینا جے چاچا اوپر دے بڑا وانا چاچا تی پیا دیئے جیندے شرام تسو رہ جلنا چڑیا او کھڑیے باج ردا آباد رہیں الحمدللہ الحمدللہ جوانی ہوئے جی مجالے میں تیرے نوکر جو ہاں میں لکھ دو وول پڑھ دراؤں جوانا ہو قیام جی شبیر بھائی بسم اللہ زندگی ہوئے رو رو کے پیا دیئے جیندے شرام تو سورج نہ چڑیا او کھڑیے باج ردا آئے میرے دیکھیں اگلا وین بڑا اوکھا ہے میری مجالے اگلا وین عزت علی ویر کو ممبر دے ہاں ستر بڑی اوکھی ہے تیری جوانی دی قسم مکھی اوین مٹی تے بہ گیا حسین دی پیو تے گل بہی پہیں وین کر گیا دی او میڈا غریب بابا او میڈا پتلا مویا بابا میڈا بھرا مویا بابا کمر توج گئی ہے یہ آنکھا تھی سے ایک نوہ کھڑا ہو میں نوہ تھا دے چاہ میں چاچے
نال تے گل کردیاں یا علی کر کے حسین جائے دین بچائے دیوان کیتا ہے اللہ دا عرش لے تے ذکر نہ ہلے مقدر دی بات ہے چاچے تو دیکھ کے ادی میں ونڑ شا مت نہیں ولنا میں ونڑ شا آباد رہیں آباد رہیں آباد رہیں چل وین قبول ہونی حوصلے نال آخری وین پڑھدا دعا کرو نہیں تے چھوڑ دینا ہو گئی میرے حصے دی مکان جوانی ہوئی وین کر کے پیا دیے چاچا ہائے میرا اللہ ہائے میرا اللہ جی مجالے اچھا یہ پڑھدا وین کر کے پیا دیے میں ونڑ شا مت لئی ولنا اکبر حسین دی دھی دا وین چاچے تو دی چھائز رو رو کے کھڑیا دیے سا کو شام نیفا جا ویڑ گھی دھائے سا کو وطان مدین بھجا آباد رہے مکیا دھی دا وین ایک ظالم دے بچے وار کی تین جڑا غازی دے سارچ لگائے عباس دا سارین کھلے جی میں کاری دا قرآن حکل ماری مولا نوکر دا سلام ہوئی جی میں جدید جائی کڑا ہتھا تلا ہے غریب آدھے تو اپنے دوان میں اپنے دوینا دور دائیاں دے تیادان دے میں تو دور نہ لہے لیمی دور سجدہ دروج کما غریب دی گئی ہے میں جینا نہیں اللہ لعنت اللہ ہے